بابا پاڻي. بابا خير ته آهي نه اڄ ڏاڍو پريشان ٿو لڳين. ها مان سڀ خير آ بس مان رڳو اهو سوچان ٿو ته بنڊيل ۽ خدن وارو ڇورو ڪٿي ڪو غلط ڪم ته نٿا ڪن پيا. غلط ڪم؟ بابا ڪو چرس ورس ٿا کپائين ڇا؟ جي ائين ٿا ڪن نه ته پوء هڪ نه هڪ ڏينهن پوليس جي هٿ ضرور لڳندا ۽ اهڙا پادر کائيندا جو سڄي زندگي ياد رکندا. بابا مان چرس کپائڻ جي ڳالهه نٿو ڪيان. متان ڪا چوري چڪاري نه ڪندا هجن. ايترا دلير به ناهن بابا، هڪ ٺڪاء تي نه هي جيڪو بنڊيل آ اهو منهن ڀر وڃي ڪرندو آ ۽ اهو خدن وارو ڇورو اهو ته پيو ڇرڪ ڀريندو آ. امان ڇورن تي اعتبار ئي ڪونهي ڪو، ڪٿي غلط ڪم ڪري نه وجهن، وري وجهن اسان کي ڏچي ۾. جي ايڏي ڳڻتي اٿو انهن جي ته انهن کي ان مهل ڪڍي وڇو. جذبات ۾ بس ان کي ته اها سوچ ڪونه آئي. خير ٺيڪ آ. ٿورا ڌڪا ٿاٻا کائن ته ڪا زماني جي هوا لڳين. بابا هوا ته هتي به جام گهلندي آ. پوء هوا کائڻ لاء بنڊيل کي گهر مان ڪڍيو اٿئي؟ جڏهن ته اسان وٽ پکو به لڳل آ. هاڻي توسان ڪير مٿو هڻي. وڃ وڃ هاڻي وڃ. چانهه جو ڍڪ ڪو کڻي آ مٿي ۾ ڏاڍو سور پيو آ. بابا واقعي مٿي ۾ سور اٿئي يا مون مان جان ٿو ڇڏائين؟ نه ڌيء واقعي مٿي ۾ سور پيو آ. وڃ تون وڃ وڃ چانهه ٺاهي. اڙي ميرل ڏي خبر اهو جمعدار مليو هئي يا نه؟ ها ڀوتار ڏئي آيومانس توهان جو نياپو. چيائين ته ايندس. ها ڪيائين نه، پوء ضرور ايندو، ماڻهو چڱو ٿي اهو جمعدار. السلام عليڪم رئيس جي بادشاهي جو خير. وعليڪم السلام اڙي ميرل آواز کي ڇا ٿيو ٿي اڙي جمعدار هٿ ملي هٿ ملي هٿ ملي اچي ويم اچي ويم. حڪم ڪيو رئيس ڇو گهرايو اٿو مون مسڪين کي ڪو خاص ڪم ڪار هو ڇا؟ جمعدار تو واري پٽ جي ڪري مان ته ڏاڍو پريشان آهيان، ڇاڪاڻ ته ڳوٺ جو مسئلو آ. اها ته توهان جي مهرباني آ نه رئيس. جمعدار هاڻي اٿي سو ڳالهه جي هڪڙي ڳالهه، ٿورو سوچ. رئيس معنيٰ سو ڳالهه جي هڪڙي ڳالهه، معنيٰ ته هڪڙي پاسي سو ڳالهيون، هڪڙي پاسي هڪڙي ڳالهه. ته پوء رئيس اهو ڀلا ڳالهه مان ڪندم، رئيس پاڻ ڪندو يا ميرل ڪندو؟ ڪندو ته ڪير ڪندو ٻڌاء نه. جيڪڏهن سو ڳالهين جي برابر هڪ ڳالهه آ ته پوء اها ڳالهه به وڏي هوندي ڀوتار. پوء ڀلا مان سڀاڻي اچان کڻي، گهران به ته موڪل وٺي اچان نه. ڏس نه ڀوتار مٿان ڳالهه ايڏي ڊگهي هجي جو معنيٰ ڪٿي هڪڙي ڳالهه ڪٿي سو ڳالهه. گهر جي پرميشن به لازمي آ نه وڃان ته آزار ٿي ويندو. اڙي آهين صفا نالائق جو نالائق. ايتري ڳالهه هئي ئي ڪانه جيتري تو ڊيگهه ڪئي آ. يار ڀوتار تو پاڻ ته چيو ته سو ڳالهه جي هڪڙي ڳالهه آ. تڏهن ته مون چيو نه ته سڀني ڳالهين کي گڏ ڪري هڪ منو ڳالهه ڪيان. اڙي موڳا اهو مثال ڏبو آ بيوقوف ماڻهو. اڙي مون کي خبر آ مان ڪو انڌو ٿورئي هان. جمعدار هاڻي تون به هلي سگهين ٿو. مون کان اها ڳالهه ئي وسري وئي جنهن جو توسان مشورو ڪرڻو هو. ها خير آ خير آ رئيس ڪو مسئلو ئي ڪونهي مان به وڃان ٿو کڻي وڃان ٿو ڇا آهي جو ڪنهن جي ڳالهه ڪنهن کي سمجهه ۾ اچي ئي ڪونه ٿي نه آهيون هر ئي هڪ جهڙا پوء مان وڃان نه تون هن جا ڪاغذ ٺاراهڻ اچجانء چونڪيء تي جلدي. ادي شريفا آيو هيس جمعدار ڏي حال احوال وٺڻ پر اهو ته آهي ئي ڪونه. ادا ڇڏ تون هن نڀاڳي کي، بس تون دعا ڪر ته منهنجو پٽ خير سان واپس اچي، ڪائون ڏينهن گهر واپس ناهي آيو. ادي، ڀلا ڪو ڏس پتو، ڪا خبر چار يونس جي؟ جي خبر چار پوي ها ته پوء مان انهن کي ڇڏيان ها ڇا؟ ادي شريفا، هي ڀلا نوڪر رکيو اٿئو ڇا جو چمچاگيري ٿو ڪري؟ هن کي ٿورو سمجهايو ته اسان جي ڳوٺ جو ماحول ٿورو ٻيو آ. ائين نه ڪير مڪ هڻي مڻڪو ڀڃي وجهيس. ادا هاڻي هڪڙي ڳالهه ٻڌ، جيڪڏهن تون نوڪر آهين ته نوڪر جي حيثيت ۾ رهه، هروڀرو پاڻ وڻائي نه. ادا هي نوڪر نه پر منهنجو ڀاء آهي، جنهن ڏينهن کان اهو نڀاڳو گهر آيو آ، منهنجو پٽ يونس اغوا ٿي ويو آ. اڇا! معنيٰ ته مڃيل نڀاڳو آهي. ادي مان ته چوان ٿو ته تئو تيل کڻي هن جي ٻوٿ تي مليو، متان هن سوڻ سان يونس موٽي اچي. هيلو مسٽر مڇن وارا مانگر مڇ، اڙي مان ايترو نڀاڳو ناهيان. ان کان به وڌيڪ نڀاڳو آهي، جيترو توهان سوچيو آهي، ان جي به جاء ناهي. ادي شريفا جيڪڏهن تون چاهين ته شام جو ڪوئا مار دوا وٺي ڏئي وڃانء. هن کي ڏئي جان ڇڏاء. هن جو ته ٻوٿ ئي نڀاڳن وارو آ. ڏسڻ ۾ ئي مون کي چٽو ٿو لڳي. الله رحم ڪري اسان جي ڳوٺ تي، شل شام جو ڪو قضيو نه ٿئي. اسان جي ڳوٺ ۾ ههڙي برائي پهتل آ، اسان وري بي خبر آهيون. ادا، هاڻي ڇڏيو ان نڀاڳي کي. بس توهان دعا ڪيو ته منهنجو يونس پٽ گهر خيرن سان اچي. اڄ ڪائون ڏينهن آ، گهر ناهي آيو. مان تمام گهڻي پريشان آهيان. ادي مان هاڻي هلان ٿو، الله ڀلو ڪندو، پر منهنجي ڳالهه ٻڌ ڀيڻ، هن نڀاڳ کي پيٽي ۾ واڙي ڇڏ، ٻاهر نه ڪڍ. ڏي خبر لڇو، ڪيڏانهن هيء تاس کڻي نڪتو آهين؟ اهڪ منهنجي تاس کي ڀت جي دعوت ملي هجي، ڀت کارائڻ ويندو هجان، اهڪ اهو به ڳالهائيندو هجي، جمعدار! پوء اها سڌي کڻي ڳالهه ڪر نه ته جوا کيڏڻ ٿو وڃين. اڳ پنو ۽ پين کڻي ايندا هجو، مان توهان کي لکت ۾ ڏيندو هجان. توکي لکڻ به ايندو آهي ڇا ڀلا؟ اڳ نه نه، مڙيئي ليڪا ڪڍندو هجان، ڪهڙو توهان کي وري پڙهڻ ايندو هجي. اڙي توکي خبر آهي ته جوا قانون جي حساب سان ڪيڏو وڏو ڏوهه آهي. اڳ ڀلي مون کي ڏوهه لڳي، پر مان جوا ضرور کيڏان. ته پوء ڪڍ اسان جي خرچي. توهان ڪهڙا ٻڌا پٽ هجو، توهان کي مان خرچي ڏيندو هجان. ٿوري تميز سک، اهو ڳالهائيندو صفا ڪو بي ستو آهين. ڪهي ڀلا تنهنجو سپاهي ڇو چپ هجي، گونگو هجي ڇا؟ اڙي گونگو ڪونه آهي، وڌيڪ تون پاڻ حال احوال ڪرينس. اهڪ سپاهي خوش هجي ڇا حال هجي؟ مال هجي، بلڪل هجي، مال ڏيندين ته جان ڇڏينداسئي. اهڪ ڪنن کان گهٽ ٻڌندو هجي يا صفا ٻوڙو هجي. پوڙهو، پوڙهو هوندو تنهنجو پيء، مان اڃا جوان آهيان. ها. اهڪ توکي نوڪري ڪيئن ملي هجي؟ اسان جي حڪومت به صفا چري هجي. هه؟ حرمت، اڙي ڏي، اهو تنهنجو عقل آ، تون روڊ تي اسان جي ٻارن جا نالا ٿو وٺين، بس تون هل ٿاڻي تي، هل. اهڪ هي هزار وٺندا هجو، منهنجي جان ڇڏيندا هجو. اڙي لڇو، جيڪڏهن سويري ڏينهن آ ته هروڀرو ايترو ذليل ڇو ٿين ها؟ اهڪ ذليل ٿي ويو هجان، پئسا ته مليا هجن نه، توهان کي وري ذليل چوندا هجو. هاڻي مون کي اهو ٻڌاء ته مون سان شادي ڪڏهن ڪندينء؟ ها؟ تمام جلد، ايندڙ ڏهن سالن تائين. اهو جلدي آ؟ ٿي سگهي ڏهن سالن کان پهريان مان مري وڃان ته پوء؟ مان به ته اهو ئي چاهيان ٿي. اوه، منهنجو مطلب آهي ته هر ڪنهن سان مسئلا آهن نه. توسان حڪيما پرڻيل آهي ۽ مون سان بادشاهه. ڪرشني، مان توکان ڪاوڙيل آهيان. تون منهنجي دل ٽوڙي آ، دل، هارٽ به. اهي پر منهنجو ڪهڙو ڏوهه هجي، اها خبر ته پوندي هجي نه. ان ڏينهن ميرل سان بيهي ڪري تون منهنجي گلا ڪئي آ، ڇو؟ اڙي تون آهين بيعزتو، تنهنجي بيعزتي ڪرڻ ثواب آ. اهي، هي وري ڪوئو ٻرڙ مان ڪيئن نڪري آيو هجي؟ اهي سيٺ منهنجو متبل هجي ته گهٽ بيعزتو تون به نه هجين. مان ته اونئن ئي بيعزتو آهيان، ڇو جو وياجي آهيان. گهٽ هي نور به ڪونه اٿئي، منهنجي ڪيٽاگري جو آ. اڙي هيڏي، اڙي سڪل چمڙيء جهڙا ماڻهو، اڙي هيڏي، مان توکي نهر ٿو لڳان. اڙي اسان جهڙا شهزادا ڀاڳن وارن جي گهر پيدا ٿيندا ني، اونئان اونئان. اهي تون اهو ڪوڙ نه هڻندو هج. اهي جنهن ڏينهن کان وٺي تون ڄميو هجين، ادو گلاب ان ڏينهن کان پريشان هجي. صدقو صدقو هيء شهزادي الائي ڪيئن ميوي جي گهر ۾ ڄمي پئي. ڳالهه ته ٻڌ، باقي توهان جي گهر ڄمي آ ڇا؟ تنهنجي ڀيڻ ٿي. اڙي سيٺ، سيٺ ڳالهه ٻڌ، جيڪڏهن نه مان کي ڪاوڙ آئي، اهو نلڪي جهڙو جيڪو نڪ ٿي نه، اهو پٽي ڪري اصلي ٻوٿ سڌو ڪري ڇڏيندوسانء. اهي توهان پاڻ ۾ ڪتي وانگر ڇو وڙهندا هجو؟ اهي ماڻهو ڪجهه فضيلت سکندو هجي. ها ڪرشني، مون ۾ وڏي فضيلت ٿي ڳالهائڻ جي. اڙي هي اٿئي بي ڍنگو، توکي منهنجي ڀيڻ ڪري ڇڏيائين. اها ڳالهه ته مان سمجهان ٿو ته توکي به ڪانه وڻي هوندي. اڙي هيڏي پوپلي، هيڏو بيعزتو ٿيو آن، پوء به لائين هڻڻ کان نٿو مڙين. ڀلا جيڪڏهن هي تنهنجي ڀيڻ نه ٿئي ها ته ڇا ٿئي ها؟ ٽيل مي، ٻڌاء. اڙي رشتا ٻيا به گهڻا آهن، ضروري ٿورو ئي آ ته هيء منهنجي ڀيڻ ٿئي. اهي سيٺ صحيح چوندو هجي. ضروري ٿوري هجي ته مان سيٺ جي ڀيڻ ٿيندي هجان. اي ڀيڻ ته مان تنهنجي به ٿيندي هجان. جليبي منهنجي جان، جيڪڏهن يقين ڪرين نه، مان ته تنهنجي عشق ۾ صفا سڪي ويو آهيان. ها منهنجا زڪوٽي جن جهڙا عاشق، اهو ته مان به ڏسان ٿي ته تون ڪيترو سڪي ويو آهين. هاڻي مون کي اهو ٻڌاء ته مون سان شادي ڪڏهن ڪندينء، هان؟ تمام جلد، ايندڙ ڏهن سالن تائين. اهو جلدي آ. ٿي سگهي ڏهن سالن کان پهريان مان مري وڃان ته پوء؟ مان به ته اهو ئي چاهيان ٿي. اوه، منهنجو مطلب آهي ته هر ڪنهن سان مسئلا آهن نه. توسان حڪيما پرڻيل آهي ۽ مون سان بادشاهه. پنج سال کن توکي طلاق وٺڻ ۾ لڳي ويندا ۽ پنج سال مون کي، ڏهه سال ٿيا نه. وڏي سياڻي آهين، ٻيو معنيٰ تون ته صفا مست آهين مون تي. تنهنجي ڏوڪڙن تي. او منهنجو مطلب آهي ته توکي منهنجي چاهت تي ڪو شڪ آهي ڇا؟ نه نه شڪ ته ڪونهي پر جليبي جان زندگيء تي ڪو ڀروسو ئي ڪونهي ڪٿي پاڻ مري نه پئون. ته پوء اڳلي جهان هلي شادي ڪنداسين ٻيو وري ڇا؟ نه نه اڳئين جهان ۾ ته رڳو هوندا اسان جي لاء پادر جهڙو اسان جو ڪم آ. باقي دعا ڪر منهنجي جليبي جان ته پاڻ هن جهان ۾ لائون لئون ائين. الله نه ڪندو منهنجو مطلب آ الله ڪندو انشاء الله پاڻ ٻئي هڪ ٿينداسين. هاڻي ڏي مون کي 2000 کن ته مان سڳيون وٺان. پئسا کوڙ. هي ڏس، او هتي وارن ۾ لڪائي آيو مانء. هي حڪيما جي ڀؤ کان هي وٺ 2000، وڃي سڳيون وٺ منهنجي جليبي جان، مان صدقو وڃائي گهر توتان گهوريان، حڪيما توتان گهوريان، پنهنجو پٽ اهو لوسي تنهنجي مٿان گهوريان، حڪم ڪندي ڪر نه تون. اهي تنهنجون ادائون ته مون کي مارن ٿيون نه. ڏوڪڙن ڏيڻ واريون؟ بلڪل ها. او، منهنجو مطلب آهي ته پيار سان جليبي چوڻ واريون. صدقو محبوبن تان صدقو. اڙي آ يار سڪو معنيٰ ڦري گهري ان ئي ڳوٺ ۾ اچي وئين نه معنيٰ چوندا آهن نه ته جتان ٿي کوٽي اتي هاڻي کلوتي. ها ولڻ وڏو سونهاري وقت گذريو آهي هن ڳوٺ ۾ ڪيئن نه ايندس يار. يار سڪو اهي پنهنجي بهادريء جا ڪي ٻه ٽي قصا ته ٻڌاء يار. ولڻ، ڪهڙا قصا پڇين ٿو؟ هڪ قصو هجي ته ٻڌايائين نه. ۽ يار قصن جي ته مون وٽ قطار آ، جيئن اٺن ۽ گڏهن جي قطار هوندي آ. هاڻي تون قصو ٻڌاء يار ان ڳالهين کي ڇڏ. ۽ ها اڄ جي پوليس ته ڪجهه ڪري ئي ڪوندي. جڏهن نه اسان ڌاڙيلن سان مقابلو ڪندا آهيون ۽ اصلي شهر ۽ ٻيلن ۾ رڳو ٺڪاء هوندا آهن ٺڪاء. ڌاڙيلن سان شهر ۽ ٻيلن ۾ مقابلي جا جهٽڪا هوندا آهن جهٽڪا. اڙي هائو هائو هاڻي جهٽڪا ئي هاڻي مون ٻڌاء اهي ڀلا مقابلن وارا ٺڪاء. اسان جا چورن ۽ ڌاڙيلن سان وڏا وڏا مقابلا ٿيندا آهن. ڊڪڻ ۽ ڀڄڻ جا اهڙا اهڙا مقابلا ٿيندا آهن جو ۽ ها اڪثر اسان پوليس وارا ئي کٽي ويندا آهيون. اسان ڪلو ميٽر اڳتي ۽ ڌاڙيل وري ڪلو ميٽر پوئتي ڀڄي ويندا آهن. پوء ته ان مان اهو ئي ظاهر ٿيو نه ته مقابلو ته اسان ئي کٽي وياسين نه. هل اڙي پوليس آيو يا ڪو ڀاڄوڪڙ پوء به چوين ٿو ته اسان مقابلو کٽيوسين. چريا ٻه ڌريون جي ڊڪنديون ته ظاهر آ جيڪو اڳ ۾ هوندو اهو ئي کٽيندو نه. ها هاڻي ڳالهه سمجهي سائين. سمجهي وئين نه؟ هليا ته هاڻي هن خوشيء ۾ چانهه پياريائين. ماني به پاڻ ڏني اٿئي، وري هيڏي هوڏي وڃي ٿي وڃي. آهي صفا لاچاري. تون ته سمجهندين ئي ڪونه نه ڪا به ڳالهه، تون ته آهين چريو جو چريو. ڇو مان چريو آهيان؟ تون به ماني ڏئي وچ بارڊر تي بيٺي ڪهڙي مون کي گولي لڳندي؟ گولي ڪونه لڳندئي، باقي پادر نه زپ ڪري لڳندئي، جي بابو گهر اچي ويو ته. ماني ته کاوان پوء انهي اسرائيل جو نالو کڻي ها. هاڻي جلدي جلدي ماني کائي وٺ، بابا جي نه اچڻ جو ٽائيم ٿي ويو آ. ڀلا ٻاهر ڪير ويهڻ نه ٿو ڏئيس يا ساري ساري گهر ڀڳو بيٺو آ. آء صفا کان واندو ويو. واندو ناهي ته ٻيو ڇا آهي؟ هڪڙو ئي هئس دڪان، سو به تو بند ڪرائي ڇڏيس. اهو الزام مون تي نه ڏي، دڪان پاڻ بند ڪيو اٿس. ان ۾ منهنجو ڪهڙو ڏوهه آ ڀلا؟ دڪان تي ٻئي ڄڻا ڪنهن نه ڪنهن ڳالهه تي ڳنڍيا پيا هوندا هو. رهندو هروڀرو ماڻهو پيا کلن. بابو دڪان بند نه ڪري ها ته ٻيو وري ڇا ڪري ها؟ ڀلا چاچو کڻي نه اچي ها، مون کي دڪان تي ويهاري ها، مان روزي کايان ها ۽ چاچو راضي سان گڏ مزوري تي هلي وڃي ها. ايترو چريو مون وارو پيء به ڪونهي جو هو تغاري کڻي ها ۽ تون معتبر وري دڪان تي ويهين ها. هاڻ ڇڏ ان ڳالهه کي، ماني کڻ، مون ماني کائي ڇڏي ۽ تمام جلد ڏکيا ڏينهن ختم ٿيڻ وارا آهن ۽ 50 کن ڏي. ڇو، تون مرين ٿو ڇا؟ نه نه، اها راز جي ڳالهه آ. ڀلا هاڻي مان هلان ٿو، وري اچي ته چاچو ڪري نه ڪن. اهي تون ڀلا گهر ۾ مادي ڪڪڙ وانگر آر تي ويٺو هجين ڇا؟ اهي ڪجهه ٻاهر به نڪرندو هج، ڪنهن ماڻهوء سان به ملندو هج. ادي، هن موئي کي ڳوٺ ۾ ڪير سڃاڻي؟ هروڀرو ڪير پادر لاهي نه وٺيس. لڇو! اهي ري هي ري ڳالهه ته ٻڌ، ايترو ذليل ٿيڻ کان پوء به اڃا سڌرين ڪونه ٿو هان؟ اڃا تاس هٿ ۾ کڻي گهمائيندو ٿو وتين. اهڪ جي مان رلندو هجان ته تون ڪهڙي ڪم ڪار سان هجين، تون به دڪان بند ڪري رڳو رلندو وتندو هجين. اڙي ري ڳالهه ته ٻڌ، مان ڪو جوا ته ڪونه ٿو کيڏان نه تو وانگر. اهڪ اها توکي کيڏڻ ايندي هجي ته تون کيڏندو هجين نه. هن ۾ به استادي کپندي هجي. معنيٰ ته هاڻي تون جوا جو استاد هجين. ها اڙي هيڏي ڳالهه ته ٻڌ، ڪڏهن کٽيو ته ڪونه اٿئي نه زندگيء ۾؟ او پٽيا سدائين هارايو اٿئي. اهي ڪي چاچي ميوي ۽ ڪرسني جو نڀاڳ ڇڏيندو هجي ته مان به کٽيندو هجان نه. هاڻي ته هنن توکي گهر مان ڪڍيو آهي نه، پوء ڇو نه ٿو کٽين؟ ڏينهون ڏينهن وڃي ته اڃا به ذليل ٿيندو. اهڪ هاڻي ڏسندو هججانء. اهڪ ڪنهن نه ڪنهن ڏينهن مان ضرور کٽيندو هجان، پر تون جيئرو هججانء، مرندو نه هججانء. هيڏي ڳالهه ته ٻڌ، معنيٰ ته اڃا تنهنجي کٽڻ ۾ 40 سال اڃا لڳندا، ائين نه؟ اهڪ نه نه، پنج سال ٿورا گهٽ ڪندو هجان. هيڏي، پوء ته صفا کٽ جي ويجهو آهين. ٻڌ، ٻڏي ڪونه ٿو مرين اهڙي ڌنڌي کان. اهڪ چاچا خميسا، ٿورو خيال ڪندو هج، مان اهو ڌنڌو ٿورئي چوندو هجان. اڙي مان به جوئا وارو ڌنڌو ٿو چوانء، تون به غلط ڌنڌو نه سمجهه. اهڪ پوء ائين چوندو هج نه. اهڪ پنهنجي جاء تي مان مڙس ماڻهو ته هجان نه. اڙي هاڻي پري ٿي، پري ٿي ته ڪو چنبو نه لڳي وڃئي. هاڻي مان وڃان ٿو، وجهين نه مٿي ۾ سور اسان کي، نڀاڳا. اهڪ پري ٿي، اڳيان ٽرالو لڳو بيٺو هي آ، پري مان ڪڏهان ٿا وڃان، ڄڻ اسان هن کي روڪون ويٺا هجون. اهي ادي، تون پري سان ٿورو گهٽ ٿيندي هج، ڪٿي بيمار ٿي پوندي هجين. ادي ڪرشني، مان ڇا ڪيان؟ مان پنهنجي وس ۾ ٿوري آهيان. هه، مون کي پاڻ کي به نه مانيء ٿي وڻي، نه پاڻيء ٿو وڻي. ڏاڍو پريشان آهيان مان به. اهي تون ڀلا گهر ۾ مادي ڪڪڙ وانگر آر تي ويٺو هجين ڇا؟ اهي ڪجهه ٻاهر به نڪرندو هج، ڪنهن ماڻهوء سان به ملندو هج. ادي، هن موئي کي ڳوٺ ۾ ڪير سڃاڻي؟ هروڀرو ڪير پادر لاهي نه وٺيس. اهي ادي، تنهنجو ڀاء به هجي ڏاڍو ڄاڙي خور. هر ڳالهه ۾ حصو ضرور وٺندو هجي. مان ڄاڙيء خور ڇو آهيان؟ ڪچهري ته ڪبي نه. شل ڳاٽو لهائي، وڃي مردن سان ڪچهري ڪر نه. ماين جي وچ ۾ تون ويٺو آهين، تنهنجو ڇا وڃي ماين ۾؟ اهي منهنجي صلاح مڃيندي هج، هن کي ڳوٺ واپس موڪلندي هج. اهي هن جو هتي ڪهڙو ڪم هجي؟ ادي ڪرشني، مان آهيان گهر ۾ اڪيلي. ڪو آيو ويو، انهيء ڪري هن کي گهر ۾ ڌاريو آ. ۽ مان ڪو ڪتو آهيان جو مون کي ڌاريو اٿو؟ وات مان نڪري ويو، موت پوئي شل، چيم ته رهائڻو ٿو پوي. اهي ته پوء اها ڳالهه ڪندي هج نه. ته توهان جي مجبوري هجي اهي نه ته ان موئي کي توهان به گاهه ڪونه وجهندا هجو اهي پر وقت جي ڳالهه هجي مجبوري هجي. مون کي ائين نه سمجهه مائي باگڙياڻي، آئون عزت وارو آهيان، عزت وارو، ڇو ته آئون آهيان ڪرڙ ڪرڙ، ڪو ٽنڊڻ نه، جو جهڙي تهڙي جي پيرن هيٺان اچي چپاٽجي وڃان. اهي عزت وارو آهين تون، مان نه سمجهندي هجان، اهي تنهنجي سڪلي بي عزتن واري هجي. ادي، تون ڇڏ هن کي، تون دعا ڪر ته منهنجو يونس پٽ موٽي اچي گهر. اهي ادي، خدا ڪندو هجي ته يونس گهر ضرور موٽي ايندو هجي. اڙي گلاب، مون کي ڏسي رستو ٿو مٽين، مان توکي ڪو مرون ٿو لڳان ڇا؟ ٻيو نه ته ڇا، باقي توکي ڏسي مان رستو ڪٿي مٽايو آ؟ رستي تي ٿورو پاڻي هو، ان ڪري واٽ مٽائي ٻيو پاسو ورتو اٿم. گهڻي ۾ ورتئي؟ ايترا پئسا اٿئي ڇا جو زمين ۽ رستا تون خريد ڪندو اٿين؟ اڙي سيٺ، منهنجي چوڻ جو مقصد آ ته مان واٽ مٽائي آ، باقي سيٺ اسان غريب ماڻهو زمينون وري ڪٿان وٺنداسين؟ پٽ هاڻي اچي وئين نه اصل ڳالهه تي. مان توکان لوايان ڪونه ٿو جو تون مون کي ڀلا کائي ويندين. سيٺ، توهان جي ته خبر ڪونهي، باقي سائين مان حرام گوشت ناهيان کائيندو قسم تي الله. اڙي هي ڇا چيئي، مان توکي ڪو حرام ٿو لڳان ڇا؟ سيٺ بيڪار آهين. سيٺ، ناراض نه ٿي، تون ئي ٻڌاء انسان جو گوشت ڀلا حلال آهي ڇا؟ اڙي تون سڀن جي ڳالهه نه ڪر، سڀن جي ڳالهه نه ڪر، مون اڪيلي کي چئو نه. ڀلا ڳالهه ته ٻڌ، ان پاڙ واري ڀاء جي ڪڏهن ٿو باگڙين مان شادي ڪرائين؟ ڇو ڇو؟ ڇو مان پنهنجي ڀاء جي شادي باگڙين مان ڪرائيندس؟ هنن جو مذهب ٻيو، اسان جو مذهب ٻيو. اڙي گهڻو ٻار نه ٿي، اهو مان سمجهان ٿو، توهارو ڀاء سڄو ڏينهن ان ڪرشني جي ڪڍ گهمندو ٿو وتي. تون وري مون سان سوڀيا چانهه خانه تان ڪوڙ ٿو هڻين؟ لعنت اٿئي. او چاچا اجايا خان، ڳالهه کي ٿورو سمجهه. ڪرشني شادي لچو سان ڪندي، ڇو جو ان جي مڱ آهي، ان سان ئي شادي ڪندي نه. چريا! اڙي اها ته مون کي به خبر آ، پر توهارو ڀاء ڇڏيس به. جيڪڏهن نه ڇڏيندو نه ته منهنجي هٿان کائيندو پادر. ۽ ڳالهه ٻڌ، تون وڃي پنهنجو ڪم ڪار ڪر. گهڻو پريشان نه ٿيء، اڳي ئي ڳري ويو آ. اڙي وڃان ٿو، وڃان ٿو. مان توکي به سڃاڻان ته توهاري ڀاء کي به سڃاڻان. هلي پئو، هلي پئو. هلي پئو. واندا ڪنهن جاء جا. الائي ماڻهو آ، الائي مليريا جو مڇر آ، جاکي ڏسي ٿو چنبڙي ٿو پئي. ڏس ميرل، هاڻي مڙئي وڻي ٿو ته يار. او وارو ڪر، ڪو ڳوٺ ۾ سڱ ڏس ۽ مون کي پرڻاء، ها. معاف ڪجو ادا ميرل، ڪنهن کي پنهنجو ٻچو ڪوڙو هوندو جو توکي کڻي ڏيندو. ادي، اها ڳالهه تون به نه ڪر، متان چاچي خميسي وانگر چريو ٻيو به ڪو هجي، ها. ڇا ميڙي مان چريو آهيان، ها؟ بنڊيل جهڙي چري واندي کي پنهنجي ڌيء جو سڱ ڏئي ڇڏي. ها ميرل، انهيء ڳالهه تي مون کي مڙئي پڇتاء آهي ته اهو مون ڪم ڪيو ڪيئن؟ نه بابا نه، بنڊيل ايترو به ويل ناهي جيترو توهان ان کي سمجهو ٿا. بنڊيل گهڻن کان ڀلو آ بابا ۽ پنهنجو آ اسان جو. ڀيڻ، اهڙي کي سڌي ڀري بندوق ڇو نه هڻجي، جيڪو ڪمائي ئي نه، واندو مانيء جو زيان. ميرل، ڇڏ ٻين ڳالهين کي، باقي يار نه جيڪو تون اهو اجائي وياجي کان پنهنجي جان ڇڏائي نه، اهو ڪم تو واهه جو ڪيو. بابا تون هن کي ڪيترو به مٿي تي چاڙهه، پر هن جي پيٽ ۾ نه اهي ئي ٽڪر پيل اٿئي، نيٺ هڪ نه هڪ ڏينهن وڃي ان وياجيء سان واپس ملندو ضرور. ها ڌيء، صحيح ٿي چوين. هونئن به هي اڌ لعنتن جو حقدار آهي، پر پوء به وري عقل اچي ويس، پنهنجي جان ڇڏائي ويو. بس بابا، گنهگار ته هر ڪو آهي، بس الله معاف ڪندو. اسان کان به بابا خطا اهڙي ٿي وئي، ها. پاڻهي معافي ڪونه ملندئي، ڪجهه حساب ڪتاب ته ضرور ٿيندو ۽ پادر به لڳندئي. ها، باقي مڙئي ننڍيون سنڍيون غلطيون متان معاف ٿي وڃن ئي. اها ته هن کي به خبر آ ڌيء ته اڳتي پادر پسيل هوندس. سڀ ڪجهه ٿو سمجهي پر پڪائي ته نٿو ڇڏي. خميسا خان، ماشاء الله، مان هاڻي هلان ٿو، ڇو ته ماحول هاڻي منهنجي فيور ۾ ناهي. ها. ها ها هل هل تون هل. اڙي هڪ جهڙا سائين هڻئي.